أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن ابن مسعود رضي الله تعالى عنه قال: دخلت على النبي صلى الله عليه وسلم وهو يوعك. فقلت: يا رسول الله، إنك توعك وعكا شديدا. قال: أجل، إني أوعك كما يوعك رجلان منكم. مەن ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبنى مەسئۇد. ئەمدى بىز رىيازۇس سالىھىن دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. شۇ كىتابنى ئوقۇپ، بابۇ سەبر دېگەن مۇشۇ بابقا كەلگەنتۇق. ئەمدى سەبر دېگەن نېمە؟ بۇ توغرۇلۇق قۇرئانى كەرىمدە ئايەت ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا مۇشۇ ھەدىسلىرى مانا نېمە دېدى؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدە كەلگەنتۇق، مانا ئالدىنقى مانا بابلارنىڭكى ئۈستىدە، مانا ئالدىنقى ھەدىسلاردا مانا 13 دانە ھەدىس تۈگەپتۇ ئىمام نەۋەۋى مۇشۇ بابقا. يەنى بۇ، شۇ 20، 30دەك ھەدىسنى كەلتۈرىدۇ. شۇنىڭدىن 13 دانە ھەدىس تۈگەپتۇ. ئۇنىڭكى ئالدىدا يەنە بىر قانچە ئايەت. ھازىر ئەمدى شۇ ھەدىسنىڭكى 14- مانا ھەدىسكىچۇ كەلدۇق ئەمدى. 14- ھەدىسكە كەلگەندىن كېيىن، شۇ 14- ھەدىس ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىسى. دېدى بۇ ئىبنى مەسئۇد، كىردىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كىردىم بىر كۈنى دەيدۇ. ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناھايىتى تىترەۋاتىدۇ دەيدۇ. يۇئەك، يۇئەكۇ. تىترىتىلىدۇ دېگەن گەپ. ئاندىن كېيىن دېدىم مەن، يا رەسۇلاللا، جەزمەن سىلەر بىر تىترەۋاتىلا، ناھايىتى قاتتىق تىترەۋاتىلىغۇ دېسەم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇنداق. جەزمەن مەن، مانا تىترەيمەن، قانداقكى تىترەيدۇ سىلىدىن بولغان ئىككى كىشى. سىلىدىن بولغان ئىككى كىشى قانداق تىترىسە، مەنمۇ شۇنداق تىترەۋاتىمەن. مېنىڭ تىترىشىم نورمالدىكى ئادەم ئىككى ھەسسە بولىدۇ، بولىدۇ، دېدى. دېدىم مەن، شۇنىڭكى جەھىتىدىنكى جەزمەن سىلى ئۈچۈن باردۇر، ئىككى دانە ساۋاب بار. شۇ مۇشۇنداق ئىككى ئادەمنىڭكى تىترىگەندەك، مۇشۇنداق قىزىپ، مۇشۇنداق قانداق ئىشچۇ بولىدىكەن، دېدىم. دېسەم، پەيغەمبەر، ۋاي شۇنداق، شۇنىڭغا ئوخشاش دېدى. شۇنداق دەپ، شۇنىڭغا ئوخشاش. مانا نېمە دېدى؟ يوق، بىر مۇسۇلماندىكى يېتىدۇ، ئۇ مۇسۇلمان بىر ئەزىيەت. مەيلى بەدىنى ياكى سۆز ياكى ھەر قانداق پۇل مېلىغا، مۇشۇ قانداق يېرىگە بىر ئەزىيەت يېتىدۇ. يەنى ئەزىيەت يېتىدۇ دېگەن گەپ، يەنى شەۋكەت، تىكەن. بۇ شەۋكەت دېگەن ئەزەلدىن بەدەل بولىدۇ. مانا مۇشۇنداق بىر شەۋكەت چاغلىق، يەنى تىكەن چاغلىق بىر ئەزىيەت بېرىدىغان بىر نەرسە مۇسۇلمانغا، يەنى يېتىدىغان بىر مۇسۇلمان يوق. پەس ئۇنىڭدىن ئۈستى كېرەك. يەنى تىكەندىن ئۈستۈنراق ياكى يوغان بىر يېرى ئاغرىپتۇ يا چېپىلىپ كېتىپتۇ يا يېرىلىپ كېتىپتۇ دەيلى. مانا مۇشۇنداق بىر مۇسۇلمان يوق. مەگەر بولۇپ قالسا، مانا كاپپارەت قىلىدۇ ئاللا تائالا. شۇ يەتكەن مۇسىبەت بىلەن شۇ ئادەمنىڭكى ئاشۇ خاتالىق ئىشلىرىنى ئاللاچۇ كاپپارەتچۇ قىلىدۇ. مانا شۇ قىلىدۇ. شۇڭا مۇسۇلمانلار داۋاملىق خاپىلىقنىڭ ئۈستىدە. مانا مۇشۇنداق ھەر خىل قىيىنچىلىق، ھەر خىل مۇسىبەت، مۇشۇنداق ئازار، ئاداۋەت، مانا مۇشۇنىڭ ئۈستىدىچۇ بولىدۇ. بۇ بولغانلىقى ئاللانىڭكى ئۇ ئادەمگە قىلغان نېمىسى ئۇ؟ رەھمىتى. مانا بېشى ئاغرىيدۇ، ئۇ ئاغرىيدۇ، بۇ ئاغرىيدۇ. ۋە چۈشۈرۈلىدۇ. ھەتتا يەھۇتتۇ دېگەن چۈشۈرۈلىدۇ. بۇ ئادەمدىن شۇ ئادەمنىڭكى گۇناھلىرىنى قانداقكى چۈشۈرۈلىدۇ، چۈشۈرىدۇ دەرەخ ئۆزىنىڭ يوپۇرمىقىنى. دەرەخ كۈز ۋاقتىنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى يوپۇرمىقى قانداق چۈشۈرگەندەك، شۇنىڭدەك مانا ئاش ئادەمگە يەتكەن ھەر قانداق بىر مۇسىبەت، مەيلى چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، مانا ئاغرىق بولسۇن، كېسەل بولسۇن، يا بەدىنىگە، مېلىغا ياكى بالىۋاقىلىرىغا. مانا مۇشۇنداق يەتكەن مۇشۇنداق مۇسىبەت بولغان بولسا، مۇسىبەت ئۇ ئادەمنىڭ گۇناھىنى مۇشۇنداق نېمە قىلىدۇ، چۈشۈرۈۋاتىدۇ، ئاپئاقچۇ قىلىدۇ، دېدى. ئەمدى بۇ مۇسىبەت يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنداق بولۇشىنىڭ شەرتى نېمە قىلىش؟ سەبرى قىلىش. يەنى سەبرى قىلىپ، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگىنىدەك، «ئىننەمە سەبرۇ ئىندە سەدمەتىل ئۇلا» دېگەندەك، بىرىنچى قېتىم يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە سەبرى قىلىش كېرەك. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ئادەم ئۇنىڭغا چىدىسا، سەبرى قىلسا، شۇنىڭ بىلەن ئاللا مۇشۇنداق تەقدىر قىپتۇ، ئاللانىڭ تەقدىرى بىلەن بولىدۇ. بۇ داۋاملىق بولمايدۇ. ئاللا مۇشۇنداق بىزنىڭ گۇناھىمىزنى ئەپۇ قىلىڭ دەپ ئاشتاق دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا بۇ ئادەمنىڭكى گۇناھىنى ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئەپۇچۇ قىلىدۇ دەيدۇ. يەنى دېمەك، مانا سەبرنىڭكى مۇكاپاتىچۇ مۇشۇنداق. ئەمدى ۋەك دېگەن بەزگەكنىڭكى نېمىدۇر؟ قىزىقلىقىدۇر. ھۇمما دېگەن بەزگەك دېگەن گەپ، يەنى بەزگەك كېسىلى بار ئەمدى، يەنى ئىسسىقلىق، مالارىيا دەيمىز، يەنى. شۇ كېسەلنىڭكى ئاشۇ ئىسسىقلىقىنى قىلىپ داللا تىترەپ، ئاشۇنداق بولغانلىقنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ۋەك دەيدۇ. دېيىلىپتۇ، ھۇمما. ئاشۇ بەزگەكنىڭكى ئۆزىنى ۋەك دەيمىز دېيىلىپتۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئاللا ئۇ ئادەمگە بىر ياخشىلىقنى ئىرادە قىلسا، ياخشىلىق قىلىپ قوياي ما بەندەمگە دەپ، ئۇ بەندىنىڭكى ئۆزىنى ياخشى كۆرۈپ، مانا بۇ ئادەمگە، مانا بۇ ياخشى كۆرۈپ، ئاشۇنداق بىر سۆيۈپ، مانا بۇ ئاللا ئۇ ئادەمگە بىر ياخشىلىق قىلىپ قوياي دېسە، مۇسىبەت يەتكۈزىدۇ ئاللا شۇ نېمىگە؟ مۇئمىنغا. شۇ مۇئمىنغا مۇسىبەت يەتكۈزۈپ، ھېلى ئاغرىۋاتقان بىر يېرى، ھېلى بەدىنى بىر نەرسە بولۇۋاتقان، ھېلى مېلى ئوغرىلاپ كەتكەن، يا بالىلىرى بىر نەرسە بولغان، ھېلى بىر ئىش ئەپلەشمىگەن، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قىلىدۇ دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭ سەھىھ بۇخارىيدىچۇ رىۋايەت قىلدى. ۋە مۇستەھكەملىدى. زەبت دەيدۇ، يەنى رەسمىي مۇقىملاشتۇردى ئۇلار، مۇھەددىسلار، يۇسەب دېگەن ما ئىبارەتنىڭ ئۆزىنى سادنىڭكى پەتھىسى بىلەن، زىرى بىلەن. يۇسەب دەپ، ئۇ چاغ يۇسەب. يۇسەب دېگەن يەتكۈزۈلىدۇ. ئۇ ئادەمگە بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مىنھۇ ئۇنىڭكى نېمىسى بولىدۇ، ئۇنىڭكى مەپئۇل ما لەم يۇسەممە پائىل بولىدۇ. ئەمدى يۇسىب بولغان ۋاقىتتا كەسىر، سادنىڭ كەسرى بىلەن بولىدۇ. ئەسابە يۇسىبۇ ئىسابەتەن يۇسىب بولىدۇ، يەتكۈزىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. بۇنىڭكى پائىلى مانا ئاللا بولىدۇ. ئۇ چاغدا مىنھۇ دېگەن زىمىر ھېلىقى ئادەمگىچۇ يانىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق بىر ئادەمگە مۇسىبەت يېتىشى، مۇشۇنداق ئىشنى قاملاشماي، ھېلى بىردەم كېسەل، ھېلى بىردەم ما يەيسە، ما يوق، مۇشۇنداق، ھېلى زۇكامداپ كېتىپ قالغان، ئاغرىپ كېتىپ قالغان، مۇشۇنداق قىيىنچىلىق ئەھۋاللاردا ئاشۇنداق بولغانلىقىنىڭكى ئۆزى، مانا ئاللا تائالانىڭكى ئۇ ئادەمگە ياخشىلىقنى نېمە قىلغانلىق بولىدىكەن، مانا ئىپادىلىگەنلىكچۇ بولىدىكەن. ياخشىلىق قىلغانلىق بولىدىكەن. ئەمدى قانداق ياخشىلىق قىلغان بولىدۇ؟ يەنى شۇ ئادەم ئاشۇنىڭغا چىداپ، سەبرى قىلىپ، مانا ئاشۇنداق قىلسا، بۇنىڭكى مانا نەتىجىسىدە بۇ ئادەمگە ساۋاب بېرىدىغان گەپ، مۇكاپات بېرىدىغان گەپ، ئۇنىڭكى كىرىدىغان جايى نېمە بولغان گەپ؟ جەننەت بولغان گەپ. يەنى شۇ ياخشىلىق، شۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا يتمنين أحدكم الموت لضر. ھەرگىز ئارزۇ قىلىپ قالمىسۇن سىلىنىڭ بىرىڭلار ئۆلۈمنى. مەن ئۆلۈپ كەتكەن بولسام بوپتىكەن، مەن ئۆلۈپ كەتكەن بولسام ياخشى دەپ ئۇنداق بىر ئارزۇچۇ، ئارماندىچۇ قىلماڭلار. بىر زەرەرنىڭكى جەھىتىدىنكى، مەن زەرەر يەتكەنلىك جەھىتىدىكى، زەرەرنىڭ جەھىتىدىن يەتتى ئۇ زەرەر ئۇ ئادەمگە. يەنى ئۇ ئادەمگە كىچىككىنە بىر زەرەر يەتكەنلىكتىن، يا چوڭ يا كىچىك، بىر خاپىلىق يەتكەنلىكتىن، بىر ئېچىنىشلىق ئەھۋال، بىر زەرەر، زىيان قىلىدىغان بىر نەرسە يەتكەنلىكتىن، مەن ئۆلۈپ كەتكەن بولسام، ما بىر قۇتۇلغان بولسامكىن، ھە دەيدىغان بۇنداق بىر ئىشنى ھەرگىزچۇ قىلماڭلار. چۈنكى ئۆلۈم بۇ ئادەمنىڭ قولىدا ئەمەس. ئۆلۈمنىڭكى ئۆزىنى ئاللا تائالا بۇ ئادەم تۇغۇلۇشتىن بۇرۇن ئاللىماقاچان نېمە قىلىپ بولغان گەپ؟ بۇنى، ئۇنى بەكىتىپ بولغان گەپ. ئەمدى بۇ ئادەم مانا بۇ ئۆلۈشنى ئارزۇ قىلسا، ئاللا تائالا يەنى بۇ ئادەمنىڭكى ئۆلىدىغان ۋاقتىنى بىلمەي مۇشۇنداق قىلىپ قويۇپتۇ دەيدىغان ئىمانغا تەسىر قىلىدىغان نېمە بار؟ ئىش بار. ھەم ئاللانىڭكى بۇ قازا تەقدىرگە رازى بولمىغانلىقچە چىقىدۇ. شۇ بۇ قەتئىي نېمە ئەمەس، مۇئمىن، مۇسۇلمان ئادەم ئۈچۈن ئۆلۈم نېمە، ئۆلۈپ كەتكەن بولسامكىن دەيدىغان گەپچۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ توغرا بولمايدۇ. ئەمدى ئەگەر بولسا لازىم لابۇددە ئىكەن. قىلغۇچىغا، قىلغۇچى بولۇپ لازىم لابۇددە ئىكەن. زادى ئاشۇنى ئارزۇ قىلمىسا بولمايدىغان دەرىجىگە يېتىپ كەپتۇ. شۇنداق خاپىلىق، مۇسىبەت، ئېغىر، مۈشكۈل ئەھۋاللار، قىيىنچىلىق ئەھۋاللار شۇنداق يېتىپ، شۇ دەرىجىگە بېرىپ قالغان بولسا، ئۇ چاغىڭىزدا مۇنداق دېسۇن. نېمە دېسۇن؟ ئى ئاللا، مېنى ھايات قالدۇرسىلە مېنى، مادامىكى ھايات مەن ئۈچۈن ياخشى بولسا. مەن ھايات ياخشىشىم، مەن ئۈچۈن ياخشى بولغان بولسا، مېنى ھايات قالدۇرسىلا. ۋە ۋاپات تاپتۇرۇپ كەتسە، قاچانكى بولسا ۋاپات مەن ئۈچۈن ياخشى بولغان بولسا، مەن ئۆلۈپ كېتىشىم ياخشى بولغان بولسا، ئۇ چاغدا مېنى ئۆلتۈرۈۋاتسىلا، مېنىڭ جېنىمنى ئالسىلا دەپ، مەن مۇشۇنداق دۇئا قىلسۇن. ئۇ بىكار ئولتۇرۇپ كىچىككىنە بىر مۇسىبەت كەلسە، ئۇنى چىدىيالماي، ئۇنى ئاپىرىپ ئۆلۈپ كەتكەن بولسامكەن، مەن ئۆلەي دەپ، ئۇنداق بىر ئارزۇ ئارماننىچۇ قىلسىچۇ بولمايدۇ، دەيدۇ. مانا بۇ ئارزۇ ئارماننى، مانا بۇ ئۆلۈپ كېتىشنى ئارزۇ ئارمانلىق قىلىش، مانا بۇ قەتئىي دۇرۇس بولمىغان يەرنىڭ ئۆزىدە، مانا ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىش، ئۆزى بوغۇزۇۋېلىش دېگەنلىدەك ھازىرقى يېڭى زاماننىڭكى مانا مەھسۇلى بولغان بۇ ئاپەتنى ئۇنداق قىلىش تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. مانا بۇ نېمە ئۇ؟ تۈپتىن خاتا. مانا بۇ توغرىدىمۇ، كىتاب، يەنى قەتلدە، دەپ ئۆتۈپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى. شۇڭا بۇ مۇئمىنلار ئۆز-ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان ئىشچۇ مۇئمىننىڭ ئىچىدىن چىقمايدۇ، مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن چىقمايدۇ. ئەبى ئەبدۇللا خەببابنى ئەرەت رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دەيدۇ. دېدى ئەبى ئەبدۇللا خەببابنى ئەرەت رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەمدى ئەبى ئەبدۇللا بۇ ئادەمنى خەبباب دېگەن ئادەمنىڭكى كۇنيىتى. ئۇنىڭكى ئىسمى خەبباب، ئۇنىڭكى ئاتىسىنىڭكى ئىسمى ئەرەت. مانا بۇ مۇھاجىرلارنىڭكى نېمىسىدىن بولىدۇ بۇ؟ قاتارىدىنچۇ بولىدۇ. مانا مۇھاجىرلارنىڭكى قاتارىدىن بولىدۇ. مانا بۇ ھېلىقى ئەرەب قەبىلىسى، ھېلىقى ماۋۇ، قۇرەيش نېمىسىدىن ئەمەس، بۇ باشقا، بىر قەبىلىدىنكەن، خۇزەيم، يەنى بەنى تەمىم قەبىلىسىدىن. ئەمدى تەمىمى دەيدۇ، بۇ چوڭ بىر قەبىلە، قۇرەيشتىن باشقا. ھەم خۇزايى نېمە دەيدىكەن. بەزىلەر، شۇ نەسىبى، يەنى بوۋىسىنىڭ ئەسلى كېلىپ چىقىشى تەمىمى، ئەمما تۇغۇلۇپ ياشىغان جايى خۇزا قەبىلىسى بولغان، شۇ خۇزايىما، دەيدىغان مۇشۇنداق نېمە بار، ئىش بار دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئادەم مانا بۇ تۇنجى قېتىم مۇسۇلمان بولغانلارنىڭكى قاتارىدىن ھېسابلىنىدۇ. بۇمۇ مانا شۇ تۇنجى قېتىم مۇسۇلمان بولغانلارنىڭكى قاتارىدىن مانا ئالتىنى، مۇسۇلمان بولغان، شۇنىڭكى ئالتىنچىسى دەپ مۇنداقچۇ ھېسابلىنىدۇ. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزىمۇ ئاللا، مانا ئىمان ئېيتتىڭ، سەن مۇسۇلمان بولدۇڭ دەپ ناھايىتى جىق، بەك ھېلىقى قىينالغان. قىينىلىپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزىنىڭ ئىسلامىنى ئاشكارا قىلغان. ئەبۇ بەكرى، خەبباب، سۇھەيب، بىلال، ئەممار، ئۇممۇ ئەممار، دېگەنلىدەك. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مانا ئۆزىنىڭكى تاغىسى بولغان ئەبۇ تالىپنىڭكى ھىمايىسىدە ئۇنىڭغا بىر قىيىنچىلىق، بىر مۇسىبەت يەتكۈزەلمىگەن. ئەمما ئەبۇ بەكرى بولغان بولسا، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى قومى ئازابلاش، ھاقارەتلەش، مۇنداق قىيناش ئىچىدە توسۇپ قالغان. ئەمما قالغانلىرى بولسا ئۇلارغا مانا قالغان، ئالتە دانە ساھابىنىڭكى تۆت دانە، ساھابە بولغان بولسا، بۇنى ناھايىتى بەك قىينىغان. ھەتتا قىيناپ بۇلىنىڭكى ئۆزىنى باغلاپ، پۇت-قوللىرىنى ئاپىرىپ، ئاشۇ قىزىق تاشنىڭ ئۈستىگە كۈندۈزى ئاشۇ تاشلىۋاتىدۇ. مۇشۇ دەرىجىدە مۇشۇنداق نېمە قىلغان، قىينىغان. ئەمدى بۇ خاببابنى ئەرەت رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا كەلسەك، بۇ ئادەم ئۆزىنىڭكى ھاياتىنىڭ ئاخىرىدا ناھايىتى كېسەل بولۇپ ئۆلۈپ كېتىدۇ. مۇشۇنداق، نېمىكەن، ھەتتا ئۆزىنىڭكى بەدەنلىرى بىر قانچە يەرگە مەن دارا قىلىمەن دەپ، مۇشۇنداق داغلاپ، مۇشۇنداق ئۆلۈپ كەتكەن، بىر كىشى ئىكەن. ناھايىتى قاتتىق. ئەمما بۇ زاتنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن پۈتۈن ئۇرۇشلارنىڭكى ئاساس دېگەن ھەممىسىگە قاتنىشىپتىكەن. قاتناشقان، بىر زات. ئەمدى بۇ ئادەم مەككىدە، مەدىنەدە تۇرماي، مەككىگە پەيغەمبەر ئۆلۈپ كەتكەندىن كېيىن كۇفىغا كېلىپ، شۇ يەر كۇفىدا ئۆلۈپ كېتىدىكەن. مانا بۇ بىرىنچى ئېلىپ، شۇ مەككىنىڭكى زەھرى نېمىسى دەيدۇ، شۇ يەردە دەپنە قىلغان ساھابىنىڭكى ئىچىدىكى بىرىنچى، زات مانا شۇكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە 67 ياش ئىدى دەيدۇ. ئەمدى بۇ ئادەمنىكى ئەمدى بۇ ھېلىقى، 32 دانە ھەدىس رىۋايەت قىلىنىدۇ. ئەمدى دېدى بۇ ئەبى ئابدۇللا خەبباب بىن ئەرەت رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، شىكايەت قىلدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. مانا، ۋاھالەنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يۆلەنگۈچى ئىدى. مانا، ياستۇق قىلغۇچى ئىدى ئۆزى ئۈچۈن بولغان بىر توننى. ئۆزى ئۈچۈن بولغان بىر توننى، بۇردەتۇن دەپ تون دېگەن گەپ. شۇ مۇنداق يېپىپ ئالغان، شۇ توننىڭكى ئۆزىنى ياستۇق مۇشتاق يېتىپتۇ كەبىنىڭكى سايىسىدا. كەبىنىڭ سايىسىدا مۇشتاق يېتىپتۇ. ياتقاندىن كېيىن بىز دېدۇق، ئەمدى ئالتەيلەننىڭ بىرسى ئەمەسمىتى، بىرىنچى قېتىم مۇسۇلمان بولغان. ألا تستنصر لنا، ألا تدعو لنا. دېدۇق بىز، يا رەسۇلاللا، بىز ئۈچۈن ياردەمنى ئاللادىن تەلەپ قىلماملا؟ بىزنىڭكى مەنپەئەتىمىز ئۈچۈن دۇئا قىلماملا؟ دېدۇق ئەمدى. ئۇ چاغدا قىيناپ، ئۇرۇپ، ئاشۇنداق قىلىپ كېتىپ بارغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپتۇ. مۇشۇنداق دەپ شۇ ئىلتىماس قىلدۇق. قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. جەزمەن بولغان ئىدى سىلىنىڭكى ئالدىڭلاردا بىر كىشىلەر بولغان ئىدى. يەنى سىز مۇسۇلمانچۇ بولغان ئىدى، ئۆزى پەيغەمبەرگە ئىمان ئېيتقان. مانا قانداق قىلاتتى؟ تۇتۇلدى ھېلىقى كىشىنى. تۇتۇۋالاتتى كاپىرلار. ئۇنىڭدىن كېيىن شۇ كىشى ئۈچۈن بىر زېمىندا بىر ئويمات، چوڭقۇر يەر كولىنىتتى. كولانغاندىن كېيىن بۇ ئادەمنى شۇ چوڭقۇر يەرگىچە قويۇلاتتى. ئاندىن كېيىن ھارىنى كەلتۈرۈلەتتى. قويۇلاتتى بۇ ھارىنى شۇ ئادەمنىڭ بېشىغا قويۇلاتتى. ئاندىن كېيىن بۇ ئادەم ئىككى پارچە قىلىناتتى. ۋە تارىلاتتى. يۇمشەتۇ دەيدۇ، مەشت دېگەن تارىدى دېگەن گەپ تاغاقتا. ۋە تارىلاتتى بۇ ئادەمنى تۆمۈر تاغاقلار بىلەن، ئانداق بىر جاينىڭكى ئۇ ئادەمنىڭ گۆشىنىڭكى، مانا، نەزىدە ۋە ئۇسقاننىڭكى ما تەرىپىدە. يەنى تاراپ، ئۇسقاننىڭكى ئاشۇ ئۈستىدىكى ئاشۇ، يەنى گۆشنى ئاپىرىپ چىقىرىپ ئۇسقاندىن، مانا مۇشتاقچۇ قىلاتتى. ۋە قىلاتتى. مانا بۇ ئىش ئۇ ئادەمنى ئۆزىنىڭكى دىنىدىن ياندۇرۇۋالمايتتى. ياندۇرۇۋالمايتتى دەيدۇ. مانا بۇرۇنقى ئۆتكەن ئۈممەتلەرنىڭ ئىچىدە مۇشۇنداق ئىشلارچۇ بولغان. سىلەر ئەمدى ھازىر ئازراق بىر ئىشنى كۆرۈپ، ۋاي، ئاللا ياردەم قىلماملا، ئاللادىن ياردەم تەلەپ قىلماملا، بىز ئۈچۈن مەنپەئەت دۇئا قىلماملا دەيسىلەر. تېخى سىلىگە كەلگەن، تېخى ئۇلىغا كەلگەن مۇسىبەت تېخى سىلىگە كەلمىدى، تېخى ئۇنداق ھالەت قىلمىدى، دېدى. قەسەم ئاللاغىكى، ھەر ئاينا تاماملايدۇ ئاللا تائالا ما ئىشنى، ما ئىسلام دىنىمىزنى تامام، كامىل، مۇكەممەل قىلىدۇ. قارىغان چاغدا بۇ گەپنىڭكى ئۆزى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئالتە مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن بولغان ئابدۇللا ئىبن خەرەت رەزىياللاھۇ خەببابنى، ئەرەت رەزىياللاھۇ تائالا شۇ باركەن. يەنى پەيغەمبەر بولۇشنىكى يا بىرىنچى، ئىككىنچى يىلدىكى گەپ ئەمدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە شۇ پەيغەمبەر بولغان بىلدى-دە، بۇ ئىش رەسمىي كامىل، مۇكەممەل ئاللا يەتكۈزىدۇ. كامىل، مۇكەممەل قىلىدۇ. ھەتتاكى ئۆرۈلىدۇ، ماڭىدۇ. بىر ماڭغۇچى كارۋان سەنئادىن ھەزرىمەۋتقا. مانا سەنئا دېگەن نېمە؟ يەمەندىكى چوڭ بىر شەھەر، ھازىر مەركەز، پايتەختى. ھەزرىمەۋتتىكى شەرق تەرەپتىكى ئۇمۇ كاتتا بىر شەھەر. ئاشۇ يەرگە ئادەم ئۆزى يالغۇزچۇ ماڭىدۇ مۇسۇلمان بولۇپ. قورقمايدۇ ئۇ كىشى. ئاللا تائالادىن قورقمايدۇ. ۋە يەنە پەقەت ئۆزىنىڭكى مېلىغا بولغان ئاشۇ بۆرىدىن قورقىدۇ. شۇنداق بىر خاتىرجەملىك ھالەتچۇ كېلىدۇ دەيدۇ. ئەمدى سەنئانىڭكى ئۆزىنى بەزى ئادەملەر يەمەندىكى جاي دېسىمۇ، بەزى ئادەملەر شام تەرەپتىكى بىر يەرنىڭ ئىسمى دېگەن گەپ بار. ئانداق بولغاندىكىن يەمەن بىلەن شامنىڭكى ئارىلىقىغا شۇنداق بىر خاتىرجەملىك ھالەت كېلىدىكى، ئۆزى يالغۇز، بۇ ئۇردى، قىينىدى، مانداق دەيدىغان ئىش بولماي مۇشۇنداق ھالەتتە بولىدۇ. شۇ خاتىرجەم بولۇڭلار. ۋەلىكىن سىلەر ئالدىراپ كېتىپ بارىسىلەر. دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەتچۇ قىلغان. يەنى، دېمەك، مانا ئىماننىڭكى سەۋەبىدىن، ئىسلامنىڭكى سەۋەبىدىن، ھەتتا بىزنىڭكى دەۋردە ئەمەس، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە، ھەتتا بۇنىڭكى ئالدىدىكى كاپىرلارمۇ، مانا ئۆزىنىڭكى پەيغەمبىرىگە مۇئمىن، مۇسۇلمان بولغان كىشىلەرنىڭكى ئۆزىنى كاپىرلار ئاشتاقچۇ قىينىغان. بۇ قىيناش بار، بۇ قىيامەتچە داۋاملىشىدۇ. داۋاملىشىپ توختاپ قالغان ئىش يوق. مانا كاپىر بىلەن ئىسلام، مۇسۇلمان، ئىسلام، كۇپۇر بىلەن ئىسلام ئىككىسى، ئىككى نېمە ئۇ؟ كۈرەش داۋاملىشىدۇ. بىر-بىرسى يوقاپ كېتىدىغان ئىشچۇ يوق. بەزى ۋاقىتتا ئىسلام غەلىبە قىلىدۇ، ئەنە. غەلىبە قىلدى، ئەنە، مىڭ نەچچە يۈز يىل. ئۇنىڭدىن كېيىن كاپىر، بىرەر يۈز يىل بولدى، ئەنە، كاپىرلار ئىدارە قىلىپ ھەممە يەرنى مۇشتاق قىلىدۇ، مۇشتاق قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىنچۇ، يەنى دۇنيا دېگەن دەۋر، يەنى ئالمىشىپ تۇرغان، ئايلىنىپ تۇرغان بىر قانۇنىيەت بار. يەنى ئاشۇ ھېلىقى ھەممىنى ئىدارە قىلغان پادىشاھ بولغان ئادەم ھەممىسى پادىشاھ بولمايدۇ. ئۇ بىر قانچە نېمە قىلىدۇ، يىقىلىدۇ، ئۇنىڭ ئورنىغا باشقا چىقىدۇ. مەن تارىختىكى ھەر كاتتا سۇلالە، ھەر كاتتا پادىشاھلارنى كۆرۈپ باقايلى. مەيلى ئىسلامىي خىلاپەت يا ئىسلامىي مۇشۇنداق سۇلالە، مۇشۇنداق ئىمپېراتورلار، مەن خاقانلار بولسۇن ياكى ئۇنىڭ ئەمەسلىكلەر بولسۇن، يەنى 500 يىل، 1000 يىلدىن كېيىن ھەتتا ئۇنىڭ ۋەيران بولىدۇ. بۇ داۋاملىق ئىش ئۈچۈن يوق. ئانداق بولغاندىن كېيىن بىزمۇ مەن مۇشۇ ئۈمىدتە نېمە قىلىمىز؟ ياشايمىز. بىز ھازىرقى كۈندىكى ياشاۋاتقان مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دېمىسىمۇ مۇسۇلمانلار بەك ئېغىر كۈندە چوق قالدى. بۇنىڭغا قاراپ بىز نائۈمىد بولۇپ، ئۇنداق دېسەك چوق بولمايدۇ. بىز بۇنىڭغا چىداپ، بۇنىڭغا چىداپ، ئۆزىمىزدىكى ئۈستىدىكى ۋەزىپىنى ئادا قىلىشقا ھەرىكەت قىلىمىز. ھەرىكەت قىلىپ، ئىنشائاللا، ئەگەر بىزنىڭ ھاياتىمىزدا مانا بولۇپ قالسا ياخشى. ئەگەر بىزنىڭ ھاياتىمىز بولماي، ياكى نەۋرىمىز، يا چەۋرىمىز، يا بىر ئۇنىڭدىن كېيىنكى تۇغقانلىرىمىز بولۇپ قالسىمۇ، يەنى بىزنىڭكى ئارزۇيىمىزدىكىدەك بولىدۇ. ئۇلۇغ بولغاندىن كېيىن، بىزنىڭ پادىچىمىز بولغاندىن كېيىن، ئۇلۇغ كۆرسىمۇ، يەنى بىز كۆرگەندەك بولىمىز. بىز مۇشۇنداق ئارزۇدا نېمە قىلىمىز؟ ياشايمىز. ھازىر دەيمىزكى، ۋاي ياق، بۇ بولمايدۇ، ئەمەلگە ئاشمايدۇ، دۇنيانىڭ ھەممىنى مۇشۇ تودەك مۇشۇنداق بېسىۋالدى ھازىر كاپىرلار. مانا ھەممىنى مۇشۇنداق جىغىۋالدى. ئەمدى بىز دەيمىزكى، ھازىر ئىمانىمىز بىلەن، يەنى ماددىي ماناسى بولمايدۇ، بۇنىڭدىن كېيىن مۇسۇلمانلار ئۆرە بولالمايدۇ. ھەرگىز بۇنداق بىر ئۆزىنىڭكى مۇستەقىل بىر دۆلەت ياكى ئىسلامىي بىر دۆلەت قۇرالمايدۇ دەيدۇ. بىز ئۇنداق دېمەيمىز. چۈنكى ما دۇنيانىڭ، ما پۈتكۈل كائىناتنىڭ شۇنىڭدەك شۇ ھاكىمىيەتنىڭ، شۇ كاپىر ھەم مۇسۇلماننىڭكى بىر ئىگىسى بار. ئەگەر بۇ ئادەمنىڭكىدەك ئاشۇ ئىگىسى بولماي، ھەر ئادەمنىڭكى ئۆزىنىڭ دېگىنىدەك ئاشۇنداق ئىشىپ كەتسە، دۇنيا دۇنيا بولامدا؟ بۇنداق بولمايدۇ. يەنە بىر رىۋايەتتە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ياستۇق قوغۇچىدۇر بىر توننى. ۋە جەزمەن ئۇچراشقان ئىدۇق مۇشرىكلاردىن ناھايىتى قاتتىق قىيىن ئەھۋاللارغا نېمە قىلغانتۇق؟ ئۇچراشقان ئىدۇق. ئۇچراشقاندىن كېيىن بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ دېدۇق، سايىدە شۇنداق يېتىپتىكەن. يا رەسۇلاللا، ئاللادىن بىزگە ياردەم بېرىشنى دۇئا قىلماملا؟ ياردەم تەلەپ قىلماملا؟ بىز ئۈچۈن دۇئا قىلماملا دەپ مۇشۇنداق دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنىچۇ دېگەن. ئىلگەركى ئۈممەتتە مۇشۇنداق، مۇشۇنداق قىلغان. بۇ ئارىنى بىر يەرگە كولاپ، ئارىنى تۆپىگە مۇشۇنداق قىلىپ ھاردىۋاتقان. گۆشلىرىنىڭكى ئۆزىنى ئۇستىخاندىن ئاشۇ تارغاقتا تاراپ، ئاشۇنداقچۇ قىينىغان. يەنى ئۇلار ئۆزىنىڭ دىنىدىن ھېچقانداق ۋاقىت يېنىپچۇ قالمىغان. نېمە قىلىڭلار؟ شۇنى سەبرى قىلىڭلار. ئالدىرىماڭلار، جەزمەنچۇ بولىدۇ. بىز مانا مۇشۇ ئۈمىد بىلەن نېمە قىلىمىز؟ ياشايمىز. مانا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئىبن مەسئۇد، ئۇ ۋاقىتتاكى بولۇۋىدى يومۇ ھۇنەين. ھۇنەين ئۇرۇش كۈنى بولۇۋىدى. ئىختىيار قىلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىختىيار قىلىپ تاللىدى. تەقسىم قىلىش ھەققىدە بىر مۇنچە ئادەملەرنى شۇ تاللىدى. يەنى ئۇ يەردىن ئېلىنغان ئولجىنى بىر قانچە ئادەمگە بېرىمەن دەپ، شۇنىڭ ئىچىدىن بىر قانچە ئادەم تاللاپ، ئولجا شۇنىڭغا بېرىشكە تاللاپتۇ. شۇنىڭ بىلەن بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەقرە ئىبنى ھابىس دېگەن ئادەمگە تۆگىدىن 100 دانە تۆگە بېرىۋېتىپتۇ. ئەقرە ئىبنى ھابىس دېگەن ئادەمگە 100 دانە مۇشۇنداق نېمىنى بېرىپتۇ، تۆگىنىچۇ بېرىۋېتىپتۇ. ئەمدى بۇ بەنى تەمىم قەبىلىسىنىڭكى كاتتىلىرىنىڭ قاتارىدىن ئىكەن. بۇ ئادەم جاھىلىيەتتە مەرد، شۇنداق بىر ئادەمكەن، كۇفر ۋاقتىمىزدىمۇ. ئىسلام، مۇسۇلمان بولغاندىن كېيىنمۇ يەنە شۇنداق بولىدۇ. يەنى بۇ يەردە قەلبنى ئىسلام دىنىغا مايىل قىلىش. ئادەم شۇنداق، ۋاي، ئىسلام دېگەن ياخشى ئىكەن، ۋە مۇنداق دىنكەن، ھەقكەن دېسە، قالغان جىق ئادەملەر شۇ ئارقىلىق ئىسلام دىنىغا كىرىپ كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بەرگەنتى. ۋە بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇيەينە ئىبنى ھىسن دېگەن ئادەمگىمۇ يەنە شۇنىڭغا ئوخشاشنى بەرگەن. بۇمۇ كاتتا ئىكەن. ۋە بەردى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر مۇنچە ئادەملەرگە، ئەرەب كاتتىلىرىدىن بولغان بىر مۇنچە ئادەملەرگە بەردى. ۋە ئىختىيار قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى شۇ كۈندە تەقسىماتتا، مەن شۇلىغا بەرگەن، شۇلىغا بېرىمەن، شۇلىغا بېرىمەن دەپ شۇلىغا يېڭىدىن مۇسۇلمان بولغان، ئەمدى لىڭكى پاي تۇرۇپ مۇشتاق تۇرغان ئادەملەرگە، كاتتا، كاتتا كىشىلەرگە مۇشتاق تەقسىماتنى ئولجا شۇلىغا بېرىپتۇ. بەرگەندىكى بىر ئادەم دېدىكى، ۋاللاھى ئىننە ھازىھى قىسمەتۇن ما ئۇدىلە بىھا ۋە ما ئۇرىدە بىھا ۋەجھۇللا دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزىگىلا. قەسەم ئاللاغىكى، جەزمەن بار بىر تەقسىمات تۇركى، بۇنىڭدا ھېچقانداق ئادالەت ئىش قىلىنمىدى. ۋە بۇنىڭدا ئاللانىڭ رازىلىقى ئىرادە قىلىنمىدى. توغرا بولمىغان ئادالەت دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزىگە دەپتۇ-دە. دېگەندىن كېيىن مەن دېدىم مەن. ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، يۈزىگە دېمەپتۇ بۇنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايىغىدا ئۇ يەر بۇ يەردە دەپتۇ. ئەبۇ ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت. دېدىم مەن، قەسەم ئاللاغا ھەر ئاينى خەۋەر بېرىمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر بېرىمەن دېدىم. دېگەندىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر بەردىم. ئۇ ئادەم دېگەن نەرسىنى. مانا مۇشۇنداق دەۋاتىدۇ، بۇ ئادالەت ئىش قىلماپتۇ. مانا تەقسىماتنىڭكى ئۆزىدە. مانا بۇ ئاللانىڭ رازىلىقىنى ئىرادە قىلماي، بۇ ئاشۇ شەخسىيەتچىلىك قىلىپ، ئاشۇ كاتتىلارغا بېرىپ، كەمبەغەللەرگە مۇنداق ئادەم بەرمەيۋاتىدۇ بۇ. دېدى دېسەم، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزى ئۆزگىرىپ كەتتى. ھەتتاكى بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزى سېرىق ئوخشاش بولۇپ كەتتى. سۇپسېرىق يەنى. قارىدام، ئاشۇ شەكىلدە چوغ بولۇپ كەتتى. دەيدۇ. بولۇپ كەتكەندىن كېيىن ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فَمَنْ يَعْدِلُ إِذَا لَمْ يَعْدِلِ اللَّهُ وَرَسُولُهُ. كىم ئادالەت ئىش قىلىدۇ؟ قاچانكى ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئادالەت ئىش قىلمىسا، يەنى ئادىل ئىش قىلمىسا، ئادىل قىلمىسا، بۇ ئىككى زاتتىن، يەنى ئاللا، ئاللا رەسۇلىدىن باشقا كىم ئادىل قىلىدۇ؟ كىم قىلىدۇ؟ دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامغا رەھمەت قىلسۇن. جەزمەن ئازار يېگەن ئىدى، ئازار بېرىلگەندى مۇساغا، مەن ماندىنمۇ جىقراق بەك ئازار بېرىلگەن ئىدى، ئۇ سەبرچۇ قىلغان ئىدى. يەنى مۇسا ئەلەيھىسسالامغا يەھۇدىيلارنىڭ ئۆزى بەرگەن ئازار ئاز ئەمەس. ئاشۇ ئاللانىڭكى مۇسا ئەلەيھىسسالام پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان شۇ مىسىرغا ھەر شۇنداق مۆجىزىنى بەرسىمۇ، يەنە ئۇنىماي، يەنە ئۇنىڭدىن كېيىن قىزىل دېڭىزدىن ئاشۇ قۇتۇلدۇرۇپ چىقىپ، مانا ئاشۇ دېڭىز شۇ بىر يول ئېچىلىپ، ھەر بىر سىرتتا ماڭىدىغان يول ئېچىپ، چىقىپ بولغاندىن كېيىن يول بىر يەرگە يېتىپ بېرىپ، ئاشۇ يەردە بىر مىنچە خەقلەر ھېلىقى موزايغا، ئاشۇ توپاققا ئىبادەت قىلىپ قويسا نېمە دېگەن؟ يا مۇسا، بىزگىمۇ مۇشۇنىڭغا ئوخشاش بىر ئىلاھ قىلىپ بەرگەن دېگەنتى ئەمەسما؟ ئاشۇ دەرىجىدە ئازار بەرگەن. ۋە ئۇنىڭدىن باشقا ھەدىسلەر ناھايىتى جىق. ئاشۇنداق ئازار بەرگەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ نېمە قىلغان؟ سەبرى قىلغان. ئىنساننىڭكى ئەسلى پسىخولوگىك ئەھۋالى بۇ. ئەسلى تۇزكور. مانا بىز، ئەگەر بىز ئەمدى بىۋاسىتە مىللەت دېسەك، ئۇ چاغدا مىللەتنىڭ ئەھۋالى شۇ. مىللەت دېگەن گەپ نېمە؟ ھازىر ئاڭلاۋاتىمىز، كۆرۈۋاتىمىز. مىللەت ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى ئوخشىمىغان بۆھتان، ئوخشىمىغان ھاقارەت، ئوخشىمىغان كەمسىتىش، مۇشۇنداق زۇلۇم، مۇشۇنداق مانا مۇشۇ ئىشلارنى شۇ قىلىۋاتىدۇ. بۇ ھەممە دۇنيادا، ھەممە شۇ بىزنىڭ ئىچىمىزدىن بار ھازىر. شۇڭا بىز كىم ئۈچۈن قىلىمىز؟ مانا بىز يەنە ئاللا، ئاللانىڭ رەسۇلى، ئىسلام دىنى دەپ قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئىنساننى دەپ قىلمىغاندىن كېيىن، ئىنساننى ئاللانىڭ رىزالىقى دەپ ياخشى ئىشنى قىلىۋېرىمىز، مۇستەقىللىق يولىغا مېڭىۋېرىمىز، داۋايىمىزغا ساھىب چىقىۋېرىمىز، مانا ھەرىكىتىمىز خالىس شەكىلدە مېڭىۋېرىمىز. مانا بۇ ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىزگە پايدا. بىزگە پايدا. مانا بۇ دۇنيادا ئەگەر ئەمەلگە ئېشىپ قالسا، بۇ تېخىمۇ پايدا. ئەگەر ئەمەلگە ئاشمىسىمۇ، ئەگەر ئۇ دۇنيا كېتىپ قالسا، بىزنىڭ نىيىتىمىزگە ئاساسەن، ئىننەمەل ئەمالۇ بىننىيات، ئاللا بۇنىڭ ئۈچۈن ئەجىر بېرىدۇ. سەن بۇنى نېمە ئۈچۈن ئىجرا قىلىپ ئەمەلىيلەشتۈرمىدىڭ دېمەيدۇ. بىز كۈچىمىزنى سالىمىز، ئىش قىلىمىز. پۈتۈن تاقەتنى ھەممىنى ئىشقا سالىمىز. ئەمدى ئاللانىڭ تەقدىرى بىلەن ئەگەر قولىمىز بولۇپ قالغان بولسا چىقسا، ئۇ چاغ ياخشى. بىزنىڭ قولىمىز چىقماي، بالىلىرىمىزنىڭ نەۋرىمىز چىقسا، ئۇمۇ ياخشى. ئانداق بولغاندىن كېيىن بىز ئاللا، ئاللانىڭ رەسۇلى دەپ ئىسلام دىنى ئۈچۈن، مانا ئاللا ئۈچۈن دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر قانداق ۋاقىتتا پايدا قىلىدۇ، ھەر قانداق ۋاقىتتا پايدىنىڭ ئۈستىدە بولىمىز. ئەگەر مىللەت دەپ قالسا، مىللەتنىڭ ئەھۋالى شۇ. شۇنداق تۇزكور. شۇنداق نېمەتنى بىلمەيدۇ. كىم ئىش قىلسا، كىم ھەرىكەت قىلسا، كۆزىگە شۇ كىرىپ، شۇنى تىللايدىغان، ھاقارەت، كەمسىتىدىغان، بۆھتان چاپلايدىغان، قىلمىغان ئىش قالمايدۇ يا ئەمدى. مۇشۇنداق ئىش. بۇ داۋا مەسىلىسى، بۇ ھەقىقەت مەسىلىسى مۇشۇنداق مەسىلە. ھەممە ئادەم، ۋاي، ما ئادەم ياخشى ئىش قىلىۋاتىدۇ، ۋاي، ئاللا، ئاللانىڭ رەسۇلى گېپىنى قىلىۋاتىدۇ، دىننى گېپىنى قىلىۋاتىدۇ، مانا ئانداق قىل، مۇنداق قىل دېمەيدۇ. شۇنداق قىلغان ئۆچ. مانا دىن ئۈچۈن، ئىسلام ئۈچۈن قىلىۋاتقان ھەرىكەتلەرنى دۈشمەن كۆرىدىغان، ئۆزى مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، كاپىرلارغا زادى دۈشمەن كۆرىدۇ. ئۆزى ناماز ئوقۇيدۇ، ئۆزى ئوبدان دەيمىز. ئەمما ھەتتاكى شۇنىڭ ئىچىدە شۇ تالىپ، مانا بىر قانچە يىل مەدرىسىنى كۆرگەن، مانا قۇرئان ھەدىسنى تېخى يادى بىلىدىغان، ھەممىسى بىلىدىغان شۇنداق ئادەملەرمۇ دىننىڭكى بۇ سىياسىي قىسمىغا ئۆچ ئادەملەر بار. شۇ ئىشنى قىلىۋاتقان ئادەملەرگە قارشى تۇرغان ئادەم بار. مانداق ئازغۇن. مانداق ئەمدى. ئەمدى مۇتتەپەقۇن ئەلەي. بەس دېدىم مەن ئاندىن كېيىن، بۇ نېمە دەيدۇ؟ ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالام مۇشتاق قىلدى دېگەندىن كېيىن مەن دېدىم دەيدۇ ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. شەكسىز، يەنى جەزمەن، لا جەرەمە، ئىلاجسىز دېگەن گەپ. كۆتەرمەيمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇنىڭدىن كېيىن بىر سۆزنى كۆتەرمەيمەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام پېكى ئاۋارە قىلسام بولمايدىكەن، خەق ئانداق دەپتۇ، مۇنداق دەپتۇ دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلاپ ئا گەپنى چىرايى ئۆزگىرىپ، شۇڭا قىپقىزىل بولۇپ كەتتى، ساغىرىپ، مۇشۇنداق بولۇپ كەتتى. ئۇنداق بولغاندىكىن ئۇ گەپنى دېمىسەم بولىدىكەن، دېدى، دېدىم مەن، دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دېگەندىن كېيىن، ئۇ زادى ئاچچىقى كەلدى-دە. مۇتتەپەقۇن ئەلەيھ. مانا بۇ ھەدىس پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كەسسىرپى ياكى ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەسسىرپى دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ سادە مۆھمەلنىڭكى زىرى بىلەندۇر. مۆھمەل دېگەن چېكىتسىز دېگەن گەپ. مانا چېكىتسىز بولغان ساتنىڭكى زىرى بىلەندۇر. مانا بۇ نېمە ئۇ؟ سىبغۇن ئەھمەر. قىزىل نېمە ئۇ؟ سىبغى دەيدۇ، سىبغى ئەرەبىي. سېغىز دېگەن گەپ. قىزىل سېغىزغا ئوخشايدۇ. يېلىم، يەنى قىزىل يېلىمغا ئوخشاش قىپقىزىل بولۇپ كەتتى يۈزى دېگەن گەپ. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئاللا تائالا بىر بەندىسىگە بىر ياخشىلىقنى ئىرادە قىلسا، ياخشىلىقنى ئىرادە قىلسا، ئاللا تائالا بىر بەندىسىگە ياخشىلىقنى ئىرادە قىپتۇ. مەن بىر بەندەمگە بىر ياخشىلىقنى بىر يەتكۈزەي دەپ. شۇنداق قىلسا، مانا ئالدىراپ بېرىدۇ ئاللا تائالا شۇ ئادەمگە، مانا جازانى دۇنيادا. مانا ئاخىرەتتە جازالايدىغان جازانىڭكى ئۆزىنى، ما دۇنيادا ئۇ ئادەمگە بېرىپ، ئاشۇ داۋاملىق ئازابنىڭ ئىچىدە. خار، زەبۇن، ۋەيران، ئاشۇنداق كېسەل، ئاشۇنداق بىر تىجارەت قىلىش ئاقمىغان، ھېچ دۇنيانىڭ ئىچىدە ئۇنداق بىر يوق، يا ماشىنىسى يوق، يا ئۆيى يوق، مۇشۇنداق بىچارە قىلىپ، مۇشۇنداق ئۆتكۈزىدۇ، دەيدۇ. قاچانكى ئاللا تائالا بىر بەندىسىگە يامانلىقنى ئىرادە قىلسا، يەنى بۇ تېگىدىن ئوبدان ئەمەس دەپ، ئاللا مېنى بىلگەندىكىن بۇ ئېزىپ كەتسۇن دەپ يامانلىقنى ئىرادە قىلسا، ئاللا تائالا مانا تۇتىدۇ، ئۇ ئاللا شۇ كىشىدىن شۇ گۇناھنىڭكى سەۋەبى بىلەن نېمە قىلىدۇ؟ ئاللا ئۇ ئادەمنى شۇ تۇتىدۇ. ئۇ يامانلىقنى مانا ئۇ ئادەمنىڭ گۇناھى بىلەن نېمە قىلىدۇ؟ تۇتىدۇ. تۇتىدۇ ئاللا تائالا شۇ يامانلىقنى ئۇ ئادەمنىڭ ئۆتكەزگەن گۇناھىنىڭكى سەۋەبى بىلەن، يامانلىق، سەن مانا گۇناھ قىلدىڭ، سېنى ئازابلايمەن يا كېسەل قىلىمەن دېمەي، شۇ ئۆتكەزگەنلىك گۇناھنىڭ سەۋەبى بىلەن، يامانلىقنىچۇ ئۇنى توختىتىدىغان گەپ. ھەتتاكى نېمىشقا؟ ھەتتاكى تولۇق قىلسۇن ئۇ ئاللا شۇ يامانلىقنى ئۇ ئادەمگە قىيامەت كۈنى. قىيامەتكە مەن تولۇق ئالاي، ۋايىگە يەتكۈزۈپ ئالاي دەپ، ئۇ ئادەم ئاشۇنداق ئىش قىلسا، يامان ئىش قىلسا، ھارام ئىش قىلسا، شۇنداق ئۆلمەيۋاتقان، ئاغرىمايۋاتقان، ئىش ئوڭدىن كېتىپ قالغان، يا قازا ئۇچرىمىغان، يا بىر يېرى بىر نەرسە بولمىغان، بالىلىرى شۇنداق ئوبدان، ئائىلىسى ئوبدان، ھوي دەپ ماشىنا ھەيدەپ كېتىپ قالغان، ئۆيدە ئولتۇرۇۋاتقان. ئۇ ئادەم قىلغان ئىش پۈتۈنلەي ھارام، خاتا، مۇشۇنداق ئىش. بۇنىڭغا مۇسىبەت كەلمەيدۇ ئەمدى. نېمىشقا؟ بۇنىڭغا كېلىدىغان مۇسىبەتنى ئاللا تائالا بۇ دۇنيادا ئەمەس، بۇنى رەسمىي تولۇق بىر شەكىلدە ئالاي دەپ، ئاندىن كېيىن رەسمىي بېرىپ، ئاندىن خەققە كۆرسىتىپ، ئاندىن، ھە، مۇشۇنداق بەرگەنمۇ، سەن بىلدىڭمۇ دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن ئەمەلىيەتكە چىقارغاندىن كېيىن، ئاندىن ئۇ دۇنيادا رەسمىي ئالىدىغان گەپ. شۇڭا مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق ناچار ئادەملەرنىڭكى، مۇشۇنداق ھارام بىلەن ئارىلىشىدىغان، زادى كاپىرغۇ، زادى ئۇ شۇنداق بولىدۇ. كاپىرنىڭكى بۇ دۇنيانىڭ جەننىتى دەيمىز يەنى. كاپىر ئاشۇنداق يا ياخشايدۇ. ھەممە نەرسە شۇنىڭ قولىدا، يەيدىسى بار، ئىچكۈسى بار، ھەممىنى قىلالايدۇ. مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئاشۇنداق خاتا ئىشنى قىلىدىغانلار بار ئەمدى. بۇنى دېمەكچى ئەمدى بۇ. ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مانا جازانىڭكى مانا كاتتا بولۇشى بالا مۇسىبەتنىڭكى كاتتا بولۇشى بىلەن بولىدۇ. دېدى، دەيدۇ. يەنى جازانىڭكى كاتتا بولۇشى. يەنى مۇكاپات. مۇكاپاتى قانچىلىك يوغان، قانچىلىك ئوبدان، ناھايىتى كاتتا بولسا، مانا ئۇ ئادەمگە بېرىلىدىغان جازا، مۇسىبەتمۇ شۇنداق نېمە بولىدۇ؟ كاتتا بولىدۇ. يەنى ئازراق مۇسىبەت بولسا، ئۇنىڭغا كەلگەن، قارشىلىق كەلگەن مۇكاپات شۇنچىلىك بولىدۇ، ئاز بولىدۇ. ئەمما ئۇنىڭغا كەلگەن مۇسىبەت قانچىلىك يوغان، قانچىلىك جىق بولغان بولسا، مانا ئۇنىڭ قارشىلىقىغا كەلگەن مۇكاپات، ئاللانىڭ بەرگەن ئەجرى ئەزىم، ساۋاب ۋە مۇكاپات دەرىجىلىرى جەننەتتىكى شۇنداق نېمە بولىدۇ؟ كاتتىچۇ بولىدۇ. ۋە جەزمەن ئاللا تائالا قاچانكى ياخشى كۆرسە، ئاللا بىر قەۋمنى، بىر مىللەتنى ياخشى كۆرۈپتۇ. كۆرگەن بولسا سىنايدۇ، گىرىپتار قىلىدۇ. ئاللا بۇ قەۋمنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ بىر گىرىپتارچۇ، بىر ئىشقىچۇ مۇپتىلا قىلىپ قويىدۇ. يەنى ئاشۇنداق قىيىنچىلىق، ھېچ ئىش ئوڭ كەلمىگەن، ئەسلى يەيدىسى يوق، ئىچەيدىسى يوق، سۈرگۈن، ئاشۇنداق ئۆي ئەسلى يوق. مۇشۇنداق ھالەتكە شۇ گىرىپتارچۇ قىلىپ قويىدۇ. مانا بۇنداق بولۇشنىڭكى ئۆزى بىر تەرەپتىن ئاللاغا ئۇ مىللەتنىڭكى قىلغان، ئۇ مىللەتكە قىلغان ئاللانىڭ نېمىسى؟ ياخشىلىقى. ئەمدى ياخشىلىقى، توغرا. ياخشىلىقى. ئەمدى بىر ئادەمكى رازى بولسا، مانا شۇنىڭغا. ئەمدى بىزگە مۇشۇنداق مۇسىبەت كېپتۇ مانا. بىز ھازىر ناھايىتى نېمىغۇ ئەمدى. دۇنيادا بولۇپ باقمىغان بىر مۇسىبەت بىزدە بار. ئەمدى بۇنىڭغا رازى بوپتۇ. بۇ رازى بولۇپ، ئاللا مۇشۇنداق تەقدىر قىلدى. ئاللا بەركەتكەن نەرسە. مانا مۇشۇنداق بولدى. بولغاندىن كېيىن ئاللا مۇشۇنداق قىپتۇ دەپ، بۇنىڭكى تەقدىرىنىڭكى ئۆزىنى بىزدىن كېتىپتۇ. بىز شۇ ئىشنى قىلالماپتۇق. سەۋەبچى بىز بوپتۇق. مانا مۇشۇنداق بولغاندىن كېيىن ئاللا، مۇشۇنداق بولغاندىن كېيىن شۇ سەۋەب شۇ ئىشنى قىلغاندىن كېيىن بۇنىڭكى نەتىجىسى مانا خار بولۇش، زەبۇن بولۇش، ۋەيران بولۇش بوپتۇ. بۇمۇ ئۆزىدىن بوپتۇ، قانداق قىلىمىز دەپ ئۇنىڭغا رەسمىي رازى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە نېمە بار؟ ئاللانىڭ رىزالىقى بار. مانا ئاللا مانا ما ئادەم رەسمىي مانا بىلدى، چۈشەندى، ئۇقتى دەپچۇ قىلىدۇ. ۋە بىر ئادەمكى ئاچچىقى كەلسە، غەزەپ قىلسا ئۇ ئادەم، شۇ كەلگەن مۇسىبەتكە، مىللەتكە، ئۆزىگە، ئاشۇنداق كەلگەن مۇسىبەتنىڭ ئۆزىگە ئاچچىقى كېپتۇ. مەن مۇسۇلمان تۇرسام، مەن ئۇيغۇر تۇرسام، مەن ئاللاغا يېقىن مۆمىن تۇرسام، مۇشۇنداق بىز ئۇيغۇر مىللىتى مۇشۇنداق قىلامدۇ ئاللا؟ ھەممىنى ئاللا قىل دەيدۇ. قاچان ئاللا قىلىپ بېرىپتۇ؟ بىزمۇ مۇشۇنداق قىلىۋالسا بولامدۇ؟ دەپ ئاچچىقى كېلىپ ئاشۇنداق قىلغان بولسا، مانا بۇ كىشىگە ئاللانىڭكى نېمىسى بولىدۇ؟ شۇ مىللەت، شۇ خەلققە ئاللانىڭ غەزىپى بولىدۇ. تېخىمۇ ئۆكتەملىك قىلىپ ئاشۇنداق قىلغاندىن كېيىن، ئاللانى قارغاپ، ئاللا دىننى قارغاپ، دىنىي ئالىملارنى، قۇرئان ھەدىسنى خارلاپ، دىنغا مۇشۇنداق ۋەكىللىك قىلىۋاتقان، شوئار بەلگىلەۋاتقان قۇرئان، ھەدىس، ئەھلى ئىلمى، ئاياللارنىڭ ھىجابلىرى، شۇنىڭدەك ئەرەب مىللىتى دەيلى ئەمدى، ئەرەب مىللەت، ئەرەب يېزىق دېگەن نەرسىنى ئۆچ كۆرۈپ، ئەرەب دېگەن ئانداق دەپ، مۇنداق دەپ، ئاشتاق قىلىپ، ئاچچىقى كېلىپ، ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللانىڭكى ئازابى، يەنى بۇ ئادەمگە ھەددىسىز بولىدۇ. ئۇنداق ئىش يوق. ئەمدى بۇ يەردە رازى بولۇش دېگەن گەپنىڭ ئۆزى بىز يېتىپ شۇ چاغدا، ھە، مۇشۇ گەپ ئەمەس، دېمەك، رازى دېگەن ئاللا تائالا شۇ ئادەمگە بەرگەن قانۇنىيەت جەھەتتە، يەنى ئۇنىڭكى مۇستەقىل بولۇش، مۇستەقىل بولۇش ۋە مۇستەملىكە بولۇشنى، مۇستەملىكە بولماسلىقى ئىبارەت بولغان بۇ نەرسە بىز قىلالمىدۇق. قىلالمىغاندىكىن ئاللانىڭكى تەقدىرى مانا مۇشۇنداق بولىدۇ، قىلمىغان ئادەمگە، ھەرىكەت قىلمىغان ئادەمگە، مانا بىزدىن كېلىپ كەپتۇ دەپ، مانا بىزدىن ئۆتۈپ كېتىپتۇ، بۇمۇ ئاللانىڭ رىزالىقى. بىز ئەمدى بۇنى قايتىدىن ئويلىشىپ مۇشۇنداق قىلدى دېگەن گەپ بولىدۇ. بۇنداق دەپ ئانى ئېتىقادىي تەرەپتىن ئانى چۈشىنىپ، ئەمەلىي تەرەپتىن شۇنىڭكى يوققا كەلگەن ھەرىكەت قىلغان بولسا، بۇ رازىلىق بولىدۇ. بۇنى ئاندىن كېيىن ئاللا ھەسسىلەپ، ھەسسىلەپ مۇكاپات بېرىدۇ. بۇ تەرەپتىن ئاندىن كېيىن چىقىش يولى بولىدۇ. ئاللا رازى بولغاندىن كېيىن جەزمەن مانا غەلىبىچۇ جەزمەن بولىدۇ. ئەمما ئۇنى قىلماي، مانا ھازىرقىدەك ئاراللىق مۇسۇلماننى تىللايدىغان، ئاراللىق قىلسا قۇرئان، ھەدىس، مۇشۇ دىنغا ئائىت بولغان، دىننىڭكى شوئارى بولغان، ئىسلام دىنىمىزنىڭ شوئارى بولغان، ئىسلام دىنىمىزگە غەيرىي بۆلۈپ تۇرىدىغان، مانا مۇشۇنداق ئەرەب، ھېلى ئەرەبنى تىللاۋاتقان، ھېلى كەبىنى، ھېلى بەيتۇل مۇقەددەسنى مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۇقمايلا، مانا تىل ئۇزارتىپ مۇشۇنداق قىلىۋاتقان بولسا، ئۇ چاغ ئاچچىقى كېلىپ، مانا ئۇ چاغ ئۆزىدە ئاللا بۇ ئادەمنىڭكى ئۆزىگە نېمە قىلىدۇ؟ غەزەپ قىلىدۇ. غەزەپ قىلىپ تېخىمۇ ئاندىن كېيىن ۋەيران قىلىۋاتقان. بىزنىڭ بولۇۋاتقان ئىش شۇ. كۈندىن كۈنگە نېمە ئۈچۈن بىز ئېسىشىمىز؟ تەرەپ-تەرەپتىن قىلمىغان ئىشىمىز يوق. جىھادمۇ قىلىۋاتىمىز، قىلىۋاتىمىز، قىلدۇق. ئۇنىڭدىن باشقا ھەر ئىشنى قىلىۋاتىمىز. كۈندىن كۈنگە بۇ زۇلۇم نېمە ئۈچۈن ئېغىرلىشىپ كېتىدۇ؟ نېمە ئۈچۈن؟ بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمىزى، بۇ ھەدىس، ھەدىس ھەسەن. گۈزەل ھەدىس. دېدى، دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. بىر ئوغۇل، ئەبى تەلھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن بولغان بىر بالا، بىرتى بۇ شىكايەت قىلدى، يەنى ئاغرىپ قالغان دەيدۇ. ئاغرىپ قالغان ئىدى. ئاغرىپ قالغانتى دەيدۇ. ئەنەسنىڭكى ئۆگەي ئاتىسى ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى. شۇنىڭ بىلەن چىقتى. ئەبۇ تەلھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر كۈنى ئۆيدىن چىقىپ كېتىپتۇ. يا بىر ئىشلەيمەن، بىر ئىش قىلىمەن، تىجارەتچىغۇ ئەمدى. ئاشۇنداق بولسا بۇ ئىش قىلىمەن دەپ ئۆيدىن سىرتقا چىقىپ كېتىپتۇ. چىقىپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن بالا قەبز قىلىندى، ئۆلۈپ كەتتى دەيدۇ. ئىككىسى شاماللىما. ئەمدى چىقىپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقى تېلېفون بولمىغاندىن كېيىن نەگە كەتكەن ئۇقۇلالماي، يىراق يەرگە كېتىپ تاپماق تەس. ئاندىن ئاۋۋالدىن كېيىن پەس ئۇ ۋاقىتتا قايتىپ كېلىۋىدى ئەبۇ تەلھە. دېدى ئەبۇ تەلھە، ما فعل ابني؟ مېنىڭ بالام نېمە بولدى؟ دېگەندىن كېيىن دېدى ئۇممۇ سۇلەيم. ئەبۇ تەلھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى نېمىسى، مانا، ئايالى. ۋاھالەنكى بۇ ئۇممۇ سۇلەيم ھېلىقى بالىنىڭكى ئاپىسى ئىدى. دېدىكى، ھۇۋە ئەسكەنۇ ما كان. ئۇ ساكىنراقتۇر، ئانداق بىر نېمەسىگە بولدى ئۇ. بۇرۇنقىدىنمۇ بەك راھەت، ساكىن مۇشۇنداق تۇرۇۋاتىدۇ، دېدى. شۇنىڭ بىلەن يېقىن قىلدى بۇ ئايال. شۇ ئەبۇ تەلھەگە بىر كەچلىك تاماقنى يېقىن قىلدى. كەچ يېمەك، كەچ كەلگەندىن كېيىن، ئۇنىڭكى كەچ يېمەكچۇ يېدى. ئاندىن كېيىن مانا ئەبۇ تەلھە شۇ ئايالدىن نېمە قىلدى؟ يەتتى. يەنى كەچلىك يېمەكنى يەپ، ئۇندىن كېيىن يېتىپ، مۇشۇ جىنسىي ئالاقە ئىشىنى قىپتۇ. ئاندىن كېيىن ئەبۇ تەلھە رەزىياللاھۇ ئەنھۇ بۇ ئىشنى ھەممىنى تۈگىتىپتۇ. تۈگەتكەندىن كېيىن ھېلىقى ئايال دېدى، ۋارۇ سەبىيە. سىز كىچىك بالىنى يوشۇرۇپ قويۇڭلار، بالىنى كۆرسەتمەڭلار دەپتۇ. بەس ئۇ ۋاقىتتا تاڭ ئاتتۇرۇۋىدى ئەبۇ تەلھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، قېشىغا كەلدى. كەلگەندىن كېيىن خەۋەر بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر بېرىپتۇ. مەن مۇشۇنداق قىلىپ بالام ئانىم قىلدى، مەن چىقىپ كېتىپ ئۆلۈپ كېتىپتۇ، ئۇنىڭدىن كېيىن ماڭا دېمەپتۇ. تاماقنى يېدى، ئاندىن تاماقنى ئەتتى، مەن يېدىم. ئاندىن يەنە بىر ھەدىستە بار كېلىدۇ. ئۆزىنى بۇ ئايال تازا ئۆزىنى ياساپ، تازا ئاشۇ ئەتىر، ئاشۇنداق بىر نەرسىنى ئاشۇ چېچىپ ئاشۇنداق قىلدى ئەمدى. بۇ ئايال دېگەن ئەسلى تەبىئىتى مۇشۇنداق بولۇشى كېرەك. يەنى ئەر ئايال، مانا بۇ ئەسلى مەقسەتنى ئوقۇش بولغاندىن كېيىن، مانا ئاياللار بولۇپمۇ ئەرلەرگە نىسبەتەن ئۆينىڭ ئىچىدە پۈتۈن ئاشۇ گۈزەللىك، پۈتۈن ياخشىلىق، پۈتۈن ئاشۇ ئىشنىڭ ھەممىنى قىلسا ساۋاب. مانا مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. مانا مۇشۇ ئىشنى قىلدى، ئاخىرى ئىككىمىز بالىمىز ئايال ئۆلۈك تېخى ئاشۇ يەردە تۇرسا، شۇ ئۆيدە مۇشۇنداق يېقىنداشلىق مۇشۇ ئىش بولۇپ قالدى دەپتۇ. بۇ تۆۋەندە كېلىدۇ يەنە. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ، ئەررەستۇم لەيلەتە. ئايا، يېڭىدا توي قىلدىڭمۇ بۈگۈن كېچە؟ يەنى ئىرس دەيدۇ، يېڭى توي قىلغان دېگەن گەپ. بۇ يەردە جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزدىڭمۇ بۈگۈن كېچە دېگەن گەپ. دېگەندىكى دېدى ئەبۇ تەلھە، نەئەم يا رەسۇلاللا. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاھۇممە بارىك لەھۇم. ئى ئاللا، بۇ ئىككىسىگە بەرىكەت بەرسىلە دەپتۇ. دېگەندىكى بۇ ئايال شۇنىڭ بىلەن ئۇممۇ سۇلەيم بىر بالا تۇغدى دەيدۇ. دېدى، مەن ئۈچۈن ئەبۇ تەلھە، كۆتەرگىن سەن بۇ بالىنى ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا ئېلىپ كەل دېدى. ۋە ئەبەردى بۇ ئەبۇ تەلھە شۇ بالا بىلەن بىر قانچە خورمىنى ئېلىپ بېرىپتۇ. ئېلىپ بەرگەندىن كېيىن پەس دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنىڭ بىلەن بىر نەرسە بارمۇ كىچىك بالا بىلەن دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر ھېلىقى ئەنەس رەزىياللاھۇ تائالا، ھە، بىر قانچە خورما بار دېگەندىكىن شۇنىڭ بىلەن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدى دەيدۇ. ئاندىن كېيىن چاينىدى. چايناپ، ئاندىن كېيىن ئالدى بۇ چاينىغان خورمىنىڭ ئۆزىنى ئۇ ئۆزىنىڭ ئاغزىدىن ئالدى. ئۆزىنىڭ ئاغزىدىن ئالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ خورمىنىڭ ئۆزىنى كىچىك بالىنىڭ ئاغزىغىچە قويدى. ئاندىن كېيىن مەن ئېغىز ئالدۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كىچىك بالىنى ۋە ئاتىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ كىچىك بالىنى ئابدۇللا دەپچۇ ئاتىغانتى دەيدۇ ئەمدى. مەن مۇتتەپەقۇن ئەلەيھ. بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئۈچۈن بولغان بىر رىۋايەتتە دېدى ئىبن ئۇيەينە. پەس دېدى ئەنساردىن بولغان بىر كىشى. پەس كۆردۈم مەن. مانا ئەۋلادلىرىنىڭكى ھەممىسىنى، تىسئەتۇ ئەۋلادىن. مانا توققۇز بالا، توققۇز بالىنىڭ ھەممىسىنى كۆردۈم. جەزمەن ئۇلار قۇرئانى كەرىمنى ئوقۇيدۇ. يەنى ئابدۇللانىڭكى، يەنى تۇغۇلغان ئابدۇللانىڭ بالىلىرىدىن بولغان، مانا ئاشۇ بالىلارنىڭ ھەممىنى توققۇز دانە بالا تۇغۇلۇپتۇ ئەمدى. ئەركەك. تۇغۇلغاندىن كېيىن ھەممىسى قۇرئانى كەرىمنى ئوقۇيدىغان ھاپىز. مانا مۇشۇنداق بالا بولغانتى دەيدۇ ئەمدى. پەيغەمبەر دۇئاسىنىڭكى بەرىكىتى بىلەن. ئەمدى شۇنىڭ يەنە بىر رىۋايىتى بار ئىمام مۇسلىم ئۈچۈن. مانا ئۆلۈپ كەتكەن ئىدى ئەبى تەلھە ئۈچۈن بىر بالا. ئۇممۇ سۇلەيمدىن بولغان. دېدى بۇ ئۇممۇ سۇلەيم ئۆزىنىڭكى ئەھلىگە، لا تۇھەددىسۇ ئەبا تەلھە بىئىبنىھى. سىلەر ئەبۇ تەلھەگە بۇ ئەبۇ تەلھەنىڭ بالىسىنىڭ گېپىنى قىلماڭلار. ھەتتاكى مەن دەيمەن دەپتۇ. دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ، شۇنىڭ ئەبۇ تالىپ كەلدى. كەلگەندىن كېيىن بۇ ئايال كەچلىك يېمەكنى شۇ يېقىن قىلدى. يەنى كەچلىك يېمەك، كەچلىك يېمەكنى ئەكېلىپ، مۇشۇنداق قىلدى. يېدى ئەبۇ تەلھە ۋە ئىچتى. ئاندىن كېيىن ياساندى. ئۇممۇ سۇلەيم شۇ ئەبۇ تەلھە ئۈچۈن بىر نېمەسىنىڭ ئەڭ گۈزەل شەكىلدە، گۈزەل شەكىلدە ياساندىكى، بىرتى ياسىنىتى بۇنىڭكى ئالدىدا. بۇنىڭ ئالدىدا ئەڭ گۈزەل شەكىلگە مانا ئېرىمكەن دەپ شۇنداق گۈزەل بىر شەكىلدە ياسىنىدىغان بىر شەكىلدە ھازىر شۇنداق نېمە قىلدى؟ ياساندى. ياسانغاندىن كېيىن شۇنىڭ بىلەن، قانداق بولىدۇ ئەمدى؟ ئەر كىشى ئەمدى بىر يەرگە كەلگەندىن كېيىن، ياسانغاندىن كېيىن بولىدۇ ئەمدى. شۇڭا ئىككى ۋەقە بولدى دەيدۇ، شۇ ئايالغا جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزدى. ئۇ ۋاقىتتاكى كۆرۈۋىدى، ئۇممۇ سۇلەيم شۇنىڭكى جەزمەن، جەزمەن تويدى. يەنى قورساقمۇ تويدى ۋە بۇ ئۆزىدىنمۇ يەتتى. يەنى ئۆزىنىڭ شەھۋىتىنى قاندۇردى. مانا مۇشۇنداق بولۇپ دېدى ئەمدى. راھەت بولغاندىن كېيىن، يا ئەبا تەلھە دەپتۇ ئەمدى. خەۋەر بەر، ئەگەر جەزمەن بىر قوم مېنى ئارىيەتكە بەرسە، ئۆزىنىڭكى ئارىيىتىنى بىر ئەھلى بەيتكە، مانا ئۆزىنىڭكى ئارىيەتكە بەرگەن، ئۆتۈنۈۋېرىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى بىر ئۆي ئادەملىرىگە، بەرگەن بولسا، بەرگەندىن كېيىن ئۇنىڭدىكى بۇ ئادەملەر ئۆزىنىڭكى بەرگەن ئاشۇ ئۆتنىسىنىڭكى ئۆزىنى، ئارىيىتىنىڭ ئۆزىنى تەلەپ قىپتۇ. مانا تەلەپ قىپتۇ. ئەمدى مەن ساڭا ئۆتنە بەرگەن نەرسىنى ياندۇرۇپ بەر دەپ تەلەپ قىپتۇ. ئايا ئۇلار ئۈچۈن بولامدۇ ئۇنى توسۇش؟ مانا ئۆتنە بەرگەندىن كېيىن، ئۆتنە بەرگەن نەرسە تەلەپ قىلغاندىن كېيىن، ئۆتنە ئالغان ئادەمنى قوپۇپ، ياق، بەرمەيمەن دېسە بولامدۇ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى بۇ ئەبۇ تەلھە، ياق دېسە بولمايدۇ. دېگەندىن كېيىن دېدى، يا ئۇممۇ سۇلەيم، پەس ئىھتەسىب ئىبنەك. ئۇنداق بولغاندىن كېيىن سېنىڭكى ئوغلۇڭنىڭكى ساۋابىنى كۈت دەپتۇ. ئەمدى سېنىڭ ئوغلۇڭ ساۋابىنى كۈت دېگەن، ئوغلۇڭ ئۆلۈپ كەتتى. بۇنىڭغا قارىسا سەبرى قىلىپ، ئەمدى ئاللا بەرگەن جاننىڭكى ئۆزىنى ئاللا ئېلىپ كېتىپتۇ، ئارىيەت بەرگەندىن كېيىن. ئەمدى ئاللا ئوغلۇڭ ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كەتكەن بۇنىڭ قارشىسىغا ساۋاب بولىدۇ. ساۋاب كۈت ئەمدى دەپتۇ. دېگەندىن كېيىن ئاچچىقىپ كەتتى دەيدۇ بۇ ئەبۇ تەلھە. ئاندىن كېيىن دېدى، تەرەكتىنى، تەرەكتىنى. سەن قىلىپ قويىسەن مېنى ھەتتاكى قاچانكى مەن پاسكىنا بولسام مەن، يەنى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ دېمەكچى. ئاندىن كېيىن ماڭا مېنىڭ ئوغلۇم خەۋەر بەرسە، مۇشۇنداقمۇ قىلامسىز سەن؟ دەپ ئاندىن كېيىن ماڭدى. ئاۋۇ خوتۇنى ئۇرۇپ ۋارقىراپ قىلماپتۇ، ئەمدى ئۇ ساھابىنىڭ ئەخلاقى شۇغۇ زادى. شۇنىڭ بىلەن ماڭدى بۇ، ئەبۇ تەلھە. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا كەلدى. خەۋەر بەردى ئەبۇ تەلھە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بولغان نەرسىنى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بارەكەللاھۇ لەكۇما فى لەيلەتىكۇما. ئاللا تائالا سىلەر ئىككىڭلار، سىلەر ئىككىڭلارنىڭكى كېچىسى بەرىكەت بەرسۇن. ناھايىتى ئوبدان ئىش بوپتۇ دېدى. ئەمدى ئوبدان ئىش بوپتۇ دېگەن دەپ شۇنىڭ بىلەن دېدى ئەنەس، ھامىلىدار بولۇپ كەپتۇ ئەمدى بۇ ئايال. شۇ كېچە بولغان ئىشتا دەيدۇ ئەمدى. ئەمدى مانا مۇشۇ ئىشقا قارىغان ۋاقتىمىزدا بۇ ھېلىقى ئىشنىڭكى ئەسلى ماھىيىتىنى بۇلار بىلىدىكەن ئەمدى. ئەمدى پەيغەمبەر بۇ يەردە دەپتۇ، سەن بۇ بالاڭ ئۇ، بۇ يەردە ئۆلۈپ قالسا، ھەرقانسى مۇشۇ ئىشنى قىلساڭ بولامدۇ دېمەپتۇ. چۈنكى ئاللا بەرگەن ئامانەت ئېلىپ كېتىپتۇ. ئېلىپ كەتكەندىن كېيىن بۇ رازى. بۇ ئەڭ مۇھىم بولغان نەرسە رازىلىققا رازىلىق بىلدۈرۈپ سەبرى قىلىش. مانا ئۇممۇ سۇلەيم مانا بۇ جەھەتتە رەسمىي ئەبۇ تەلھىدىنمۇ يۇقىرى نېمە ئىكەن، ئۇ مەلۇماتلىق ئىكەن. مۇشۇنداق تونۇپتۇ. دېدى ئەنەس، ۋە بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەپەردە ئىدى. يەنى دېدى، ھەدىك ھامىلىدار بولۇپ كەپتۇ بۇ ئايال. دېدى ئەنەس، ۋە بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەپەردە ئىدى ۋە ئۇ ئۇممۇ سۇلەيم پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ئىكەن. يەنى بىللە بىر ئەبۇ تەلھە قاتارلىق ھەممىسى بىر سەپەر قىپتىكەن. ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچانى كەلسە مەدىنىگە سەپەردىن، مانا كېچىلەپ كىرمەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەدىنىگە. كېچىسى كىرمەيتتى، بىر ئۈسۈپلا. ئۇنداق كېچىدە ئۇنداق چوق كىرمەيتتى. پەس ئاندىن كېيىن يېقىن بولدى ئۇلار مەدىنىگە. مەدىنىگە يېقىن بولغاندىن كېيىن پەس ئۇردى بۇ ئۇممۇ سۇلەيمنى تولغاق تۇتۇپ كەتتى. تۇغۇلغانغا، تولغاق تۇتۇپ كەتتى. مەخاز دېگەن، يەنى تولغاق دېگەن گەپ. شۇنىڭ بىلەن مانا توختاپ قېلىندى شۇ ئۇممۇ سۇلەيمگە ئەبۇ تەلھە. ئەبۇ تەلھە شۇ ھېلىقى ئۇممۇ سۇلەيمە تولغاق تۇتۇپ قالغاندىن كېيىن، ئۇ يەردە ۋاي ئايالىمنى تۇغدۇرىمەن دەپ ئاشۇ يەردە توختاپ كەتتى ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كەتتى ئەمدى. دېدى، ئەنەس، دەيدۇ ئەبۇ تەلھە، جەزمەن سەن، مانا، سەن ھەر ئاينى بىلىسەن، يا رەب. جەزمەن شەن، مانا، يۇئجىبۇنى. مېنى جەزمەن شەن ھەيران قالدۇردى، مېنى شۇ چىققان پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن. قاچانكى چىقسا ۋە كىرىمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچانكى كىرسە. مانا، سەن بۇنى بىلىسەن، يا ئاللا. مەن ما ئايالىمنى ھازىر تۇغدۇرىمەن دەپ شەك قىلىپ قالدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ناھايىتى ياخشى كۆرۈپ، چىقسا بىللە چىقىدىغان، كىرسە بىللە كىرىدىغان، نەگە بارسا بىللە كىرىدىغان ئادەم ئىدىم. ۋە مەن توختىتىپ قالدىم، ئانداق بىر نەرسە كۆرسە. مەن ئايالنى تۇغدۇرىمەن دەپ مانا نېمە قىلىمەن؟ توختىتىپچۇ قالدىم. دەيدۇ ئۇممۇ سۇلەيم. يا ئەبا تەلھە، نېمە ئانداق بىر نەرسىكى تاپىمەن، بېرىتىمەن، تاپىتىم. مەن بۇرۇن تاپىدىغان نەرسىنىڭ ئۆزىنى ھازىر مەن نېمە قىلىۋاتىمەن، تېپىۋاتىمەن، بۇ نېمە ئىش؟ دەپتۇ. ئىنتەلىق. يەنى بۇرۇن تاپقان نەرسە مەن تېپىۋاتىمەن دېگەن ھېلىقى مانىدا. يەنى تولغاق تۇتۇپ، قورساق ھېلىقى تۇغايدىغان ۋاقىتتا بىر ئىش بولدى. بۇنى مەن تېپىۋاتىمەن. ئىنتەلىق دېدى. ماڭ. ئۇنداق بولسا دەپتۇ. ئەمما ئاقىلدا ماڭدۇق دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئۇممۇ سۇلەيمنى مەخاز، يەنى تولغاق تۇتۇپ كەتتى دەيدۇ. ئۇ بىر زامان كەلدى، ئۇ ئىككىيلەن مەدىنىگە. مەدىنىگە كەلگەن ۋاقتى ئۆزىدە شۇ چاغ تۇتۇپ قىپتۇ. ئاندىن كېيىن بۇ ئۇممۇ سۇلەيم بىر غۇلامنى، بىر ئوغۇل بالىنى تۇغدى. دېدى، مەن ئۈچۈن مېنىڭ ئاپام، يەنى ئۇممۇ سۇلەيم. يا ئەنەس، مانا، ما رىۋايەت مۇنداقكەن. يا ئەنەس، بۇ بالىنى ھېچكىم مانا ئەمدۈرمىسۇن، ھەتتاكى بۇ بالىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئەكەلسۇن. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئەكەل. ھېچكىم بىر نەرسە مېنى ئەمدۈرمىسۇن دەپ، ئاشۇ تۇغقان ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ شۇ يىغلاپ تۇرسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئاپىرىڭلار دەپ، ئاشۇ ھۆرمەت جەھەتتىن دە، ئەمدى بۇ رەسمىي بۆلەكتىكەن. شۇنداق دېدى دەيدۇ. بەس ئۇ ۋاقىتتا تاڭ ئاتتۇرۇۋىدى، مەن كۆتەردىم بۇ بالىنى دەيدۇ. شۇنىڭ بىلەن مەن ئېلىپ باردىم مەن دەيدۇ، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئېلىپ باردىم. ئېلىپ بارغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي بىر نەرسە بارمۇ دېدى، ئانداق دېدى، مانداق دېدى. شۇنىڭ بىلەن خورمىنى ئېلىپ، ئاغزىغا چايناپ، ئۇنىڭدىن كېيىن چىقىرىپ، ئۇنىڭدىن كېيىن بالىنى شۇنىڭدىن نېمىدە ئېغىزلاندۇردى. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ ئابدۇللا دەپ ئىسىم قويدى، دەپ مانا مۇشتاقچۇ دېدى، دېدى. يەنى سەبر قىلىشتىكى شەكلى مانا مۇشتاق بولىدۇ. سەبر قىلىشتا مۇشتاقچۇ بولۇشچۇ كېرەك. دېمەكچى ئەمدى. يەنى ساھابىنىڭكى ئايالى دېگەن مۇشتاق بولىدۇ. بۇ يەردە ھەرگىز شەھۋەتپەرەسلىك ئەمەس. بۇ نېمە ئۇ؟ بۇ رەسمىي سەبرنىڭكى ئاشۇ توغرا بىر شەكىلدىچۇ نېمە قىلىنىشى بۇ دېيىلىشى بولىدۇ. وآخر دعوانا.